کوں جیڑھے ساݙے یوٹیوب چینل تے نویں ہن، ساݙے چینل کوں سبسکرائب دے نال بیل آئیکن پریس ضرور کریسو۔ بھیا، اساں ہک ݙو ڳالھیں گھن کے آئے ہیں تہاݙے واسطے، جو ویلا منڈا دے خلاف ڈھیر ویڈیو بݨے ودن، ویلا منڈا خضر عمر دے خلاف، ٹھیک ہے؟ اے غلط ڳالھ ہے، ویڈیو نہ بݨاؤ یار، غلط ہے۔ کیوں؟ کیوں جو تہاکوں پتہ ہے، قرآن وچ اللہ پاک کیا فرمیندے؟ "وتعز من تشاء وتذل من تشاء۔" اللہ کہتا ہے کہ عزت ذلت بے شک میرے ہاتھ میں ہے، ٹھیک ہے؟ اے غلط ڳالھ ہے، تساں جیڑھے ویڈیو بݨائے۔ ہک میں ویڈیو ݙٹھے، او آہدے مہمان ڳئے ویلا منڈا دی جاہ تے، تے ایں لفٹ نہیں ݙتا یا آیا نہیں۔ او آوے نہ آوے، اوندا اپݨا مزاج ہے، ٹھیک ہے؟ نہ توں کجھ کر سڳدے، نہ میں کجھ کر سڳدے، ٹھیک ہے؟ یا اے خلاف ویڈیو نہ بݨاؤ، غلط ہے۔ اللہ پاک انہیں کوں ݙتی، اللہ تعالیٰ انہیں کوں بخش ݙیندے۔ اللہ پاک ہک صلہ بݨا چھوڑیندے روزی دا۔ ہݨ ساݙے صلے اچ دبئی ہے، اساں الحمدللہ حق حلال دی کماندے ودوں، ٹھیک ہے؟ جیڑھے یوٹیوب دا صلہ بݨا ݙتے، او یوٹیوب تے کماندے پن، کوئی ٹک ٹاک تے کماندا، کوئی فیس بک تے کماندا، کوئی کتھاں کماندا پئے، کوئی کتھاں کماندا پئے، ٹھیک ہے؟ اے غلط ڳالھ ہے، ویڈیو نہ بݨاؤ بھلا۔ اللہ پاک انہیں کوں ݙیندا پئے، بے شک اللہ انہیں کوں ایں کنے ودھ ݙیوے۔ بس دعا کیتی رکھو۔ اونکوں آکھو کہ اللہ انہیں کوں اتنا ݙیندا پئے، انہاں دے پتہ میں ساکوں ݙے۔ اے چھکدی ڳالھ۔ تو تساں جو ویڈیو بݨیندے پئے جی، ہاں، ویلا منڈا تے انہوں قدر نہیں ݙتا، تے ایں کیتے، تے اوں کیتے۔ او تہاݙی ویڈیو ݙیکھ تے او ولا انہیں کوں سݙ کے آہدے، آؤ ٻہو۔ بھلا انہیں کوں پروٹوکول ݙیندے یا انہیں کوں عزت ݙیندے؟ اے ہک ہوندی ہے، یعنی کہ تہذیب دی ڳالھ۔ تربیت جیں کوں ماء پیو جیویں ݙیندے، او اوویں ہوندے، ٹھیک ہے؟ تو اللہ پاک تہاکوں وسدا رکھے، شاد تے آباد رکھے۔ اگر ساݙی ڳالھ چنڳی لڳے تو چینل کوں سبسکرائب تے نال بیل آئیکن پریس ضرور کریسو۔ اے ساݙا چینل، اے کہیں دے خلاف ویڈیو نہ بݨیسی، ٹھیک ہے؟ اساں کہیں دے خلاف کائنی سے، اساں حق دی ڳالھ کریسوں، حق دے نال کھڑے رہسوں، ٹھیک ہے؟ کہیں کوں چنڳی لڳے تے بھاویں نہ لڳے، حق دے پیر ہمیشہ مضبوط ہوندے، نہ حق دے پیر اوویں کمزور ہوندے۔ مع السلامہ۔